جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ اڄ تہاکوں او چیز ݙکھاوݨ والا جیڑھی مشہور جگہ جتھے بھائی شہزاد ویلے منڈے دی پہلی ویڈیو وائرل تھئی ہئی۔ میرے نال جڑے رہسو۔ السلام علیکم جناب، میں ہاں ملک رضوان، سمجھ ݙیہدے رہندے میرے یوٹیوب چینل ملک رضوان دے۔ بھائی جان ہوݨی نا، سارے بھائی جان ہوݨی، بڑے پیارے بھائی جان ہن پئے، بݨائی پن یوٹیوب چینل۔ انہاں نام کیا ہے سائیں؟ سیال بھولے بادشاہ۔ سارے دے اکاؤنٹ نام ہکو رکھی ہکو رکھی ودے گا کیا کوئی نہ گھندا بھلے نہ ݙیندا بھلے۔ بھائی جان ہوݨی جیڑھا نا ماشاءاللہ بڑا اچھا ولاگ بݨیندن تے انہاں دی ویڈیو تے ڳئے کرو، ویڈیو ݙٹھی کرو۔ تے کیڑھی زبان بݨیندے ہو؟ سرائیکی زبان دبی کھڑے ہیں حالی تاں فی الحال۔ اچھا، مطلب کس حساب the content ہوندا؟ ولاگنگ۔ کیا ولاگنگ؟ ولاگنگ دا ڈھیر قسم ہی ہے پئے۔ بس ایہ ایویں ولاگنگ جیڑھی مطلب ہے کہ دوستاں احباباں نال گھمدے پھردے ہو۔ اے مطلب ہے کہ دوست احباب نال شغل میلہ جو ہوندا ہے، او سارا جیڑھا نا ایندے تے شیئر کیتے رہندن۔ انہاں دے بھائی جان چینل تے ونڄو، سبسکرائب بھی کرو، سپورٹ بھی کرو، اچھے اچھے کمنٹ بھی کرو۔ شکریہ جناب، بہت شکریہ جناب۔ السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ اے پل ہے سائیں جیڑھی میرا بھرا شہزاد ویلھا منڈا جیڑھی پل توں وائرل تھی آئی، اے ایہا پل ہی وے، ماشاءاللہ، کمال یار، کمال۔ ہاں، آؤ، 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 آؤ۔ اے اوندے علاقے چ آیا ودے ہیں۔ رکشہ ٹپا ڳیا، آپ نہیں ایویں نہ سہی، او رشکہ ٹپا ڳیا، ایویں میں الطاف کونی۔ پل دی کیا خوبی ہے سائیں؟ خوبی اے ہے کہ او اس ٹائم نا، اے جی اچی جھکی پئی ہے، اس ٹائم رشکہ آئی بڑا لوڈ آئی۔ لوڈ دے پروں آندا پیا، او ول نہیں ٹپ سڳدا، لیکن او ویڈیو جو اس بݨائی شہزاد بھائی کہ ایندے توں رکشہ ٹپسی یا نہیں ٹپدا، او ویڈیو ماشاءاللہ اوندی تقدیر بدلا ڳئی ہے۔ او بڑا فیمس ہو ڳیا۔ بڑا فیمس ہو ڳیا۔ لیکن اچھا ݙیکھو، اے ول کݙݨ دی ہے پئی، اے سیوی کھادی ویندی ہے کداں۔ ہاں۔ اے پھٹے نکلے پئے۔ پھٹے نکلے پئے۔ پھٹے سے نکلے پئے۔ اے ماشاءاللہ، ساݙا ہک شوق ہے بھائی شہزاد دے گھروں آندے پئے ہیں، ہک ساݙا شوق ہے کہ شہزاد بھائی جتھے فیمس تھئے نا، او میں بھائی الطاف کوں آکھیا، میں کہ او پل ساکوں ݙکھاوݨی وی، او پل کیڑھی ہے؟ ایویں کونی سائیں؟ بالکل۔ اے ایہا پل ہی وے سائیں جیڑھی اے پل جیڑھی پئی ہے۔ بختاں والی، بختاں والی، بختاں والی۔ بختاں والی پل ہی وے سائیں۔ اور پل وی واقعی کڈھمی پل ہے، کوئی ݙاڈھم دی پل کینی۔ جی، جی۔ جیویں نا اچی جھکی، جیویں او وزن ہائی، جی، وزن ہائی۔ رکشے دے اتے۔ واقعی ݙیکھو، اس ٹائم نہر واہندی وی پئی ہئی۔ جی، واہندی پئی۔ واہندی پئی ہئی نا۔ بالکل واہندی پئی ہئی۔ اونچ نیچ تھی سڳدی ہئی۔ تلے رکشہ کلٹی کھا سڳدا ہئی، لیکن او ٹپ ڳیا ہئی۔ سائیں، اے پل ہے نا جیڑھی، اے ڈالراں والی پل ہے سائیں۔ ڈالراں والی پل۔ ڈالراں والی۔ جے یوٹیوبر نہیں جیڑھے، جیندی ویڈیو وائرل نہ تھیوے، اس ویڈیو ایندے تے بݨیسو اس پل توں، او تہاݙی ویڈیو 100% وائرل۔ ہاں۔ کمال۔ اے ایہا پل ہی وے سائیں۔ ملک عباس صاحب، خیال نال سائیں۔ ذری چھکیا، چھکیا، چھکیا۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ واہ سائیں واہ۔ جیو جی، جیو جی۔ لوگ آہدن یار ویلھے منڈے دی کامیابی دا راز۔ جیڑھی جگہ تے ویلھے منڈے دی پہلی ویڈیو وائرل تھئی ہئی، تساں اے ویڈیو ݙٹھی، میں امید کرینا او سارے بھراواں کوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اے چھوٹا جیہا ٹوٹا ہئی کیونکہ میں شارٹ کٹ ویڈیو بݨینا، کیونکہ میرے سارے بھراواں کول اتنا ٹائم we کائنی ہوندا لانگ ولاگ ݙیکھن۔ چھوٹا جیہا منی ولاگ بݨایا، تہاکوں ہک ٹوٹا ݙکھا لیا ول ݙوجھے تے، کیونکہ لمبے لمبے ولاگ تے نا ہر بندے کوں اتنا ٹائم کائنی ہوندا۔ اے اوہا پل ہئی جیندے اتے شہزاد بھائی وائرل تھئے ہن۔ امید کرینا اے چھوٹا جیہا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ جے میرے بھرا میکوں سبسکرائب کائنی کیتا، میں بھراواں کوں ریکویسٹ کریساں، پلیز میکوں سبسکرائب کر گھنسو۔ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔